گوش میلا ملے یارا نواشا لکھ سنگے دا نواشا مد مردارا نواشا مد مردارا سیاہیں آفتورو کی قسم گٹی نوارا سبزیں بردرشکانی مچوڑا چھڑتوان تارا شرما زیادہ ہے گانے نجاتی مادگی یارا یارا یہ مرگوستگیں پوہا مسکتے چلوی گوارا مسر چکیں شبان لوٹے درائی بستگے گوار مبا انتظاریاں توکو بارے سارا منا کلنے ہمیں بندے بکویں گندگل غارا غارا تو قادر منانی گونمو خو دوستا گاڑا ہمیں چیچا دلا سندونیا تی مکلا باڑا باڑا منگو تو دل شریفی ذاتی سے گانے مکارا روتی پاٹکا قیزن خانڈو کی میاں بارا سار جی بند زمتی گالی کتم مالا مڑانا اکلانشتو گلیری سابنے کی دیگرندہ سرطگال والگوانڈی کا یدام کول گندو خیکتا کول گندو خیکتا مئی پارتانی چوکتے سے گشتاڑ بنگے جنا کشتے سے جیبا چلوے نسکیل فنگا دترا تو دترانا ٹکری گشتے سلامہ دے مڑا سلامہ دے مڑا دیوت گٹیں کسوے نے بول تھا ماں جنا مچوک مالی یارنا موقع نوی دیار شاہ مختہ مالے اشکنا پچار بولی انسلا پچار بولی انسلا بیمار بھی تھا سوکنے تھی سنگتی مرزان جتھا گورو کمر کی پتڑا دھڑ سے نہیں اتاشتا دھڑ سے نہیں اتاشتا ایرانا پہ اشکنا تو رکھ سر چکے خدا زینیر موسیقی گری گردی درائی گا پلا گردی درائی گا پلا سادار ذاتا من لگی اربات اللہ ارزات بارگاہ گوشت مالک دستان بستان دستان بستان سواتی کا سمیں تو روتیوں کے بادشاہ بیرو حکم آیا کہ میں دی بس توفیقیں کیا دی بس توفیقیں کیا دینا میں اڑ گوٹنس کی در سے گناہگارم بنا تنگیں دلانی عرض